حالا ما در نزد پیکره مولانا جلال‌الدین بلخی قرار داریم. پیکره مذکور سال 2022 در جشن نوروز از جانب پیشوای معظم ملت پرده برداری شد. پیکره 17 متر بلندی دارد و امروز به یکی از موضع‌های مهم ناحیه جلال‌الدین بلخی تبدیل یافته است. سیاحان زیاد به اینجا می‌آیند. در پس این خانه رمزی مولانا جلال‌الدین بلخی موجود است. دوستان عزیز، امروز ما همراه شاعر عثمان بلالی سیر خانه مولانا جلال‌الدین بلخی میکنیم. راجع به افکار، فلسفه و اندیشه مولانا جلال‌الدین بلخی صحبت خواهیم داشت و در این برنامه ما را همراهی کنید. رفتیم. بعد از 800 سال آوردن خاکی جلال‌الدین بلخی به وطنش، به زادگاهش بسیار رمزی بود. البته ضرور بود و روح مولانا همیشه همراه ما بود، در این قلمرو بود، چون که مولانا زاده شهر وخش است. و در اکثر کل محققان شرق و غرب بر آن عقیده‌اند که مولانا در بخش تاجیکان تولد شده است و وخش در شهر وخش در اثر حدود العالم قید شده است. شهر وخش شهر هلیور در این منطقه و هلیور اگر در مرکز شهرک به نام اسویف باشد، هلیور در جماعت اوزون 12 کیلومتر از اینجا اون طرفتر قلعه لغمان است که در آنجا حفریات‌ها گذرانده شدند و مهر شهر وخش یافته شده است و تمگه هایی که در زرابخانه این شهر سکه زده شدند سال 1100 1200 الکی در آثارخانه ملی ما محفوظند و اثبات شده است که شهر وخش شهری تاریخی است، وجود داشته است و شهر وخش در دوره‌های قدیم نیز وجود داشت و شهر وخش در این وریانتی که پیدا شده است شهری است که در زمان بعد آمدن عرب‌ها همینجا آباد بوده است و در جای شهری پیشین است به عقیده عالمان تاریخ شناس ما. و مولانا جلال‌الدین بلخی وقتی که از این منطقه همراه پدرش سفر میکنند و بعد چند سیر و سیاحت در شهر کنیه ترکیه امروزه قرار میگیرند، او نه تنها خود را از اینجا به آنجا برد، بلکه شهرت این ملت را برد، فرهنگ این ملت، ادبیات این ملت را برد و زبان تاجیکی را برد که در آنجا تا امروز ما تاثیر این زبان و این فرهنگ رو در فرهنگ مردم ترکیه امروزه میبینیم و این خوشایند است برای ما. این از یک طرف. از طرف دیگر او همچون شاعر موافق تحقیقات سوسیولوژ های بین المللی بزرگترین شاعر دنیا اعتراف شده است، هم از نگاه حجم ایجادیات و هم از نگاه فلسفه و انسان پروری و حکمت آفریش. او هر یک حکایه‌ای که در مثنوی دارد، حکایه‌اش هر کدامش یک رمز دارد. همون قهرمانان حکایه‌های مولانا هرچند انسان باشند یا غیر انسان باشند، همون با هدفمندانه ایجاد شدن و به خاطر بزرگداشت یا که کامل کردن انسان. با دستور سرور دولت پیشوای معظم ملت محترم امام علی رحمان از آرامگاه مولانا جلال‌الدین بلخی یک کف خاک به مرقد مولانا جلال‌الدین بلخی در ناحیه جلال‌الدین بلخی آورده شد و طبق مقررات دینی و با رعایت ارکان سنتی ما به آرامگاه او گذاشته شد. میگویند که حالا به زیارتگاه اخلاصمندان و هواداران اشعار پرغناوت مولانا جلال‌الدین بلخی تبدیل یافته است. مقبره در مساحت 50 متر مربع بنیاد گردیده، دیوارهای آن با نقش و نگار قدیمه که به دوره زندگی شاعر خاص است آرا یافته است. بلندی بنا 5 متر است. اگر عمیق‌تر به اجرایات مولانا فرو رویم در می‌یابیم که مولانا 800 سال پیشتر تمام جریان‌های تا خودش، جریان‌های فلسفی تا خودش بوده در زمان خودش وجود داشته رو تحلیل کرده است و برای امروزیان نیز جریان‌های
навтулу мешудагиро низ баён доштааст ва ҳамон як дар маснавӣ аст ки ҳарфи бадро бар лаб овардан хатост, кофару муъмин ҳама халқи худост. дар ин бора як ривояте ҳам аст. бибинед ҳамин гӯё ки оғози гуфтугӯи тамаддунҳо аз шеъри мавлоно, аз фаъолияти мавлоно дар куния ибтидо гирифтааст ва имрӯз ниёз ба гуфтугӯи тамаддунҳо чӣ қадар зиёд шудааст. яъне мавлоно ҳамин чизро пештар аз ҳама гуфта буд. масалан алиф шафақ яке аз нависандаҳои муосир як асаре офарид бо номи 40 қоидаи ишқ ки баъдтар бо номи миллати ишқ ҳам дар миёни форсизабонон маъруф шуд ва ин китоб аслан як китоби шарҳиҳолӣ аст ки як андешаи аврупоиро дар бораи мавлоно баён мекунад ва ин китоб хеле серхонанда шуд. ҳар чизе ки дар бораи мавлоно гуфта мешавад зуд масалан хонандаи зиёд пайдо мекунад. дар баробари оне ки асари худи мавлоно тарҷума шуда ба забони англисӣ яке аз пурфурӯштарин китобҳо дар дунё аст. яъне ташнагони ишқ ҳама чизеро ки марбут ба номи мавлоно аст мегиранд, қабул мекунанд, чунки аз он тасаллие барои худ меёбанд. барои шеъри мавлоно хусусият дорад ки камол мебахшад, мо хоҳем нахоҳем. ва устод ба фикри шумо ҳамин ҳиҷрати мавлоно боиси он шуд ки фарогириаш бештар шавад? аз дидгоҳи имрӯз агар бубинед, аз дидгоҳи ҷуғрофию, аз дидгоҳи инсониву фалсафиву имрӯз агар назар кунем, ҳамин ҳиҷрат чашми ӯро хубтар кушод, чунки ӯ бо фарҳангҳои дигар, бо мардумони дигар ошноӣ пайдо кард, дар куния ишқро дарёфт. вақти муносибат бо Шамси Табрезӣ ба камоли ишқ расид. барои ҳамин ин ҳиҷрат барои мавлоно на танҳо барои мавлоно муҳим буд, ӯ барои мо ҳам муҳим буд ки як фарде аз ҷойҳои мо сафар кунад ва номи ӯ, ашъори ӯ, ақидаҳои ӯ, ҳикмату фалсафаи ӯ дуньёро беларзонад ва ин ларзиш ҳазорон сол идома ёбад. ҳар касе ки дур монд аз асли хеш бозҷӯяд рӯзгори васл. аммо рӯзгори васл дар замони соҳибистиқлолӣ фаро расидааст. ва ин ҷо дар пештоқи ин хонаи рамзии мавлоно як байти машҳуре ки дар маснавӣ аст: ақли ҷузвӣ ҳамчун барқ асту дурахш, дар дурахше кай тавон шуд сӯи вахш. вақте ки мегӯянд ки масалан мавлоно аз вахш нест, худи сухани мавлоно рад мекунад. ва орзу мекард ки шояд ба вахш баргардад, вале дар дурахше мега чӣ хел метавон ба вахш баргашт. фақат ақли куллӣ бо хират, бо андеша ба вахш баргаштан мумкин. ва устод ҳамон ҳавзе ки дар ривоятҳо вуҷуд дорад, вақте ки бо шамс во мехӯрад ва китобашро дохили ҳавз мепартояд. вақти сохтани чунин ҷойҳои таърихӣ, ривоятҳои таърихӣ бояд ҳамчун замина хизмат кунад. яъне амо ақли бинандаро, ақли он нафареро ки ба дидани ин мавзӯъ меояд, ҳамин чизҳо ба ҳамон тараф бикашанд. ҳамин калимаи ҳавз қариб дар тамоми забонҳои дунё бо номи ҳавз қабул шудааст ва дар қалъаи ҳулбук ҳам дар дохилаш ҳавз буд. яъне ин анъана буд, анъанаи ҳавз доштан. мумкин ки оби полизиро такшол мекардан, боз барои истифода равон мекарданд. ин ҳикматиро кушодан хеле кори олимони соҳа аст. мегӯянд ки масоҳати хонаи рамзии мавлоно ҷалолиддини балхӣ 1000 метри мураббаъ аст ва баландии он 3.5 метр мебошад. хона-музей бо дар назардошти унсурҳои қадимаи шаҳрсозии халқи тоҷик бунёд ёфтааст. бифармоед устод. ҳам хонаро мебинем ва ҳам зиёдтар соҳиби хонаро ёдоварӣ мекунем, чунки ёд кардан аз гузаштагон ва омӯзиши афкору панди онҳо барои мо ҳамеша зарур ҳатмӣ ҳисоб мешавад. ва ин ҷо масалан ҳамин андова кардан дар девор яке аз қадимтарин санъати меъмории мо аст. бинед чӣ қадар ҳамин чиз дар ҳамин ҷо такрор шудааст. баъдо дар давраҳои минбаъда дар шаҳри вахш ҳатто аз бо гаҷ андова мекарданд. мо вақте гирифтан, яъне дар ҳамин ҷое ки ин хонаро сохтаанд, хонаи рамзии мавлоноро, поинтар
در قلعه لغمان یا که شهری بخش ما دیدیم که گچکاری استفاده میشد. یعنی این مردم این موضع در عصرهای میانه که از مردمان پیشرفته و صاحب شهر بودند. بعد همین از گل استفاده بردن در خانه و از چوب در سقف استفاده بردن، این برای سلامتی انسان ها نیز بسیار منفعت آور است. این چیزهای مصنوعی که امروز استفاده میشوند، پلاستیک و دیگر چیزهای، زیانش از فایدهش بیشتر است. بوریایی که زیر پا میگذاشتن، زیر فرش میکردن، زندگی میکردن، بسیار عالی‌جناب، بسیار توجه برانگیز است. کسی که بیاد مخصوصا برای کودکان اگر بیان و همون رهبرد آنها همین رو یک تو برای کودکان فهموند، این یک درس عملی تاریخی می شود. ورود به تاریخ خود می شود، به تاریخ ملت می شود. ببینید اگر چرخی وجودی من از این گردش فرو ماند، بگرداند مرا آن کس که گردون را بگرداند. وزری آن درختی رو که او گلهای تر دارد. و واقعا برای تربیت نسل ها بنیاد همین گونه موضوع ها انتخاب شعبیت ها و وجود داشتن همین گونه مثلا حتما ضرور های رمزی بسیار مهم است. انا در شهری بخش در زمانهای نظام الملک در تاریخ نامه است که حسن بخشی گفتن یک مفسری احادیث نبوی وجود داشته است که نظام الملک چند کتاب رو در پیش حسن بخشی مختص، یعنی همون مدرسه‌ای که پدر مولانا اینجا مدرس بود، همون مدرسه شاگردانش بعدی رفتن اینها نیز این عنعنه را در اینجا دوام دادند. یعنی شهری بخش همچون مرکزی فرهنگی و علمی و ادبی و دینی در این منطقه نقشی بسیار بارز داشته است. و بعد آمدن مغول‌ها در نتیجه جنگ‌های طولانی شهری بخش خراب شده است. بسیار عالی‌جناب ساختند. من در اینجا هم بیت‌هایی که اما اگر آدمی که بیاد همه این شعبیت‌ها رو از یاد کنه، الکی از شعر، از عشق با خبر می‌شود. بسیار روایت‌هایی است که مربوط به سما و سمای مولانا هستند. در باره سعدی خواندم، وقتی که سعدی به زیارت مولانا آمدنی می شود، مولانا وقتی مجلس سمای مولانا بود و مولانا سما را ادامه میداد. وقتی که سعدی نزدیک می آید به استقبال او می شود و سعدی را ندیده بود، ولی یک باخوری بسیار صمیمی می کند که شیخ خوش آمدی به محفل ما، به مجلس ما. و همین چیز رو سعدی یادآوری میکند و در بوستان هم درباره بخش یادآوری میکند و بعضی عالمان عقیده دارند که این اشاره به مولانا است. شنیدم که بگریست دانای بخش که یا رب مرین بنده را توبه بخش. شنیدم که در مرز از باختر برادر دو بودند از یک پدر. همین خیلی سعدی هم درباره موجودیت وحش و باختر و آبادی این موضوعات معلوماتی صحیح داده است و در بوستان جاویدانه خود این چیز رو اشارت کرده است. و به گمان غالب هم گریه دانای وحش هم اشاره و گریه های مولانا است. خیلی برای مهمانان و مسافران جای‌های بنیاد می‌کردند که شرایط برای طاعت و عبادت، برای استراحت، مهمانسرا داشت. عنصرهای امروزه شهرسازی ابتدا می‌گیرن از شهرسازی ما. مثلا در هولبوگ 7-8 عنصر شهرسازی معاصر دیده می‌شود. در وخش هم که نزدیک دریای وخش بود، آب آوردن چندان مشکلی نداشت. این چیز وجود داشت و با همون خطی که از دریای وخش در زمان معاصر دو دریا میآیند و به طرف قمسنگیر و ناحیه دوستی جیلیکول میروند، معلومات در کتاب تاجیکان است و در همین موضع در همون خطی که امروز دو دریا است، دریا آورده بودند و شهری وخش آبیاری میشد. درباره آبیاری کردن شهری وخش با واسطه شبکه آبیاری قدیمی در اثرهای
نوریدین سیف‌اللویف، تاتیانا فیلمون و کارمندان اکادمی علم‌های ملی تاجیکستان معلومات‌های صحیح رو داشته است. یعنی این موضع در قدیم زمان هم آباد و آزاده بود و امروز نیز آباد و آزاده شده ایستاده است به شرافت صاحب استقلالی کشور ما. در اینجا نیست همین حجره برای تحصیل و زندگی دانش آموزان مدرسه و مدرسه که اول پدری مولانا در آن کار میکرد، سپس خود مولانا چند سال مدرسی کرد، همین خیلی مدرسه داشتن. و میگویند که در همون دوره مثلا حجره ها علاویده بود، حجره ها برای بله پسرانه و بله دختران. البته این چیز حتما روایت میشد. و اینجا ببینید که مثلا همین گونه لوح داشتن، کتاب داشتن، میآموختن، میخوندن. و یک قاعده داشت، قاعده درس خوانی در همون زمان، مثلا تا یک درس رو از خود نمی‌کردن و درس دیگه هم نمی‌خوندن. بله در مدرسه ها علم‌های دقیق طبیعی دست داده میشدن. برای همین ابوریحان بیرونی به میان آمد، ابو علی ابن سینا، زکریا رازی به میان آمد و دیگر عالمان عالم شمولی بود. خب این گوشه‌ای که ما می‌آییم میدونید چرا به یاد میارد؟ در همون زمان ها هم همون اشیاءهای روزگاری که برای دانشجویان و کارمندان مدرسه داخل میشد همین در رفها و در چیا به ترتیب گذاشته میشد. اینجا اوچاق یا دیگدان برای استفاده بری است. مثلا دود برا کردن که دود به داخل نه به بیرون حرکت میکنه، بوی غلیظی همون سوخته. برای همین این از چی درک میده؟ علاقه 1000 سال مقدم شکلی پیشرفته خانه های معاصر امروزه در اون دیده میشه. بله، یعنی حق شرایط رو برای خودشون در یک علاوه خانه یا که علاوه کده میگفتن در قدیم، جایی که علاوه کرده میشد یا آتش گرفته میشد و پخت و پز به وجود میومد. بله. و این باز همون کده‌ای که یا که علاوه خانه ربط دارد به آیین قدیم‌تری ما که ما آیانیز از تاریخ در یاد داریم. همین طور خانه موزه دارای عنصرهای قدیمه معماری تاجیک بوده، شکل و نمودی جالب و غیر عادی دارد و امروز به یکی از موضع‌های سیاحی کشور تبدیل یافته است. در عموم خانه موزه رمزی استاد مولانا جلال‌الدین بلخی همین گونه است. وقتی که وارد اینجا میشوی یک دنیای معنوی دیگرگونه میشود، هم وارد تاریخ میشوی و هم اندیشت با خواندن مثلا لوحه‌هایی که در دیوارها هست، با دیدن این همه معماری بسیار نادر قدیمه تاجیکی یک سری تاریخ هم میکنی، هم یک دانش تاریخیت بالا میشود و فکر میکنم که هر نفری که به ناحیه جلال‌الدین بلخی میآید حتما که به اینجا بیاید، از این مکان دیدن کند. حتما ما مصلحت میدیم که کسی که این طرف اومد حتما از این خانه موزه مولانا دیدن کند. اینجا برداشت‌های میشود که فراموش نشدنی اند. مثلا من مثنوی رو، دیوان کبیر رو ورق زدم، خواندم، ولی وقتی که به اینجا اومدم بسیار چیزهای خواندم رو در اینجا دیدم، بسیار رمزها رو دریافتم و اندیشه من نسبت مولانا، نسبت افکار مولانا کاملتر شد و باور دارم که این موضوع روز تا روز، سال تا سال بیشتر معرفی می شود و بیشتر تشنگان شعر مولانا به اینجا می آیند و اندیشه و فکر و ذکر خود رو کاملتر می کنند. سلامت باشید استاد. تشکر زیاد. دوستان عزیز، برنامه میگویند کی بود و در این برنامه ما رو استاد عثمان بلالی عضو اتفاق نویسندگان تاجیکستان همراهی کردند و ما همراه ایشان سیر خانه رمزی استاد مولانا جلال‌الدین بلخی کردیم و مطمئنم که برنامه برای شما نیز پسند آمد. خیر، سلامت باشید.